Jam.
جامو هست راشیایی جامو مجاته فاتخ جامو جامو قرار برتش خاطر جامو میخوام شاشه بکنه از این خاطر شرطانی که خاطر شرطانی که تایسی چه برای تایسی چه برای ایگو یسی چه برای جامو یسی چه برای یادم ده نگویی برای سکتی کنم جامو یا یتی چی را تگیری آتی گوی مخایو ایگو یا یتی چی گوی مخایو نمخا جامو سکتی کنم یادم ده این برای دو تا پایان در اشتا بر جامو سی جامو نه گفتی میار جدا گیلیان جامو با جامو جامو تایستی ایتو تا ایسایی ایگو زونه دا ایساب آجای نگیر گوشی تیکیدیم زو تا ایساب چاچای نگیر گوشی تیکیدیم یه جدید دیگه میاد ساییم خدا رو نسلمانه زنتون خیلی جابون دار نجابون احساس تیتر رلاو بومینت دیگه کسا خیلی جابون دار یه دقیقه احساس تیتر جابون دار تیتر رلاو یه دقیقه کاجنگی گوشه تیم بومت بروزی فاتخ جابون داری زن بسته بجان و روستی برای جمعیت خواهد سافر سینه بزنه یا دقیقی نبود ما چوی صابونه نخریدیم صبح تا خیابون میریم هیچی نخریدیم یه صابونه بریم شیر بر شوی این میشه دارم فیلمردار گیخوام برم شوه کرد به ناری ده هوا خوبیه نه این درختش از این نابود شده گوشه درخت درمونه ده باید شوه کرد دیگه پوزه مسی بیده بیان در الان باید شوه کرد دیگه خواهد سپونی بجنم باید شوه مورو برن و کوبت سه در زنگی از دردون ایتره بیایه اومه نیسان میره نیسان هم میره نه زنگ حالت هم نیسان هم باش رو فیلم باش نه ایران نظار نیست از همه باخ نیتن برن از سرات چون زمینه مردمه ایران زدیشون الان دو باید برن الان دا بهاره هوا گرمی و بود درومه باید برن من او تیک کوره نخواه با قرآن ما بیشون تیکای بیشون برای خود دستون بیا دیشو زده دو چه صافت سال دیگه میبرم بعد یا شوکولا خوب دامو پای دامو تو نه از چه میخریشم دامو نه های دیشو دیشو اینجا خب فخیره یا ورد به نام حال نوری زنده به دیشو نه تا کلیدت چه قیده در بعد برون تابرا یعنی جانری بریخی ها بریخی تمام صاحب برش تبرم اون دیوانه بیایستا نه حالا ده یه تبرمه بیا
ببین بیا پا بشه ایسا تا بگی بره زرچه را کشش بستشونه Oh, ne resisted zo. Ja, ik sta je best aan, dat is nog steeds. Ja, je تو یه نونی بمون گفتی اما ناشتا نخدیم اون نشیدم سی اینا خود چند بخیر من ازش خب میره بخره ها خوب بیو تازه بیرسا هم که تازه ایزی برش خوبه خوب بخیر اینه بخیر از بکنیش Het zijn die assassies zijn zo. بونی پوچ خوب بخیر اینه بخیر بابا Maar ik het uit en dan ga je in de kant. Maar met je kunt uit en dan ga je naar best toe. Esaaz ve mazay hati. زورت تو بیا 3 ساعت طول که اومده چی الان قسم رو بپچی چی و جیر دنیایی ده هرزی بو اول دستیمو ده افراتو رو وردش پاتو غمی بدل شانی تایی بسونی ایچ بی خام نخی ها برات تجا بسون بعد بخواد
بس خیلی